فون کیتے نے میرے بھراویں، تے آکھے نے سئیں ضرور حاضر تھیویں۔ میں آکھیا یار میں پچھلے سال نہیں آ سڳیا۔ میں آکھیا استاد تاں ہوندے ہن پئے، انہیں نال تاں لاݙ کر گھندے ہاسے جو سئیں اساں ایں اوݙے اوݙے مصروف ہتوں، تہاݙے نال تاں لاݙ ہی نہیں سڳدے۔ بہرحال اتھاں حاضری اوں صاحب مزار دے صدقے تھئی ہے میری۔ اتنے عرصہ محبتاں انہیں ساکوں ݙتین، جیڑھا اے در چھٹ نہیں سڳدا۔ تساں سرکار دی ذات دے اتے ٹھر تے ہک دفعہ درود پاک پڑھو چا، جیندے صدقے تہاݙیاں ساݙیاں شکلاں قائم و دائم ہن۔ میں ایویں 2 منٹ دی حاضری مختصر جی۔ میرے استاد سئیں نذیر بنارے صاحب تشریف فرما ہن، مرشد، ایویں اجازت ݙیسو چا میں ݙو شعر پڑھ گھناں۔ جو ہک در تے ڳیا ہاں دنیا دا، جتھ ہر سلطان گدا نظریے، میکوں کیا نظریے۔ سبحان اللہ۔ ہک در تے حاضری دا موقع ملیے، اتھی بند آکھیم جو ہک در تے ڳیا ہاں دنیا دا، جتھ ہر سلطان گدا نظریے، میکوں کیا نظریے۔ سبحان اللہ۔ قرآن کوں کھولیم، ذکر اوندا ہر ورق اتے جا جا نظریے، میکوں کیا نظریے۔ ہک در تے ڳیا ہاں دنیا دا، جتھ ہر سلطان گدا نظریے، میکوں کیا نظریے۔ قرآن کوں کھولیم، ذکر اوندا ہر ورق اتے جا جا نظریے، میکوں کیا نظریے۔ قرآن اچ کیا نظریے؟ ما زاغ دی اکھ، والشمس دا رخ، واللیل اذا یغشیٰ نظریے، میکوں کیا نظریے۔ ما زاغ دی اکھ، والشمس دا رخ، واللیل اذا یغشیٰ نظریے، میکوں کیا نظریے۔ بھاویں ارشد شہ رگ نیڑے ہا، ہیندی نسبت نال خدا نظریے، میکوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن میلاد النبی، آستان اولیاء اللہ۔ ہک در تے ڳیا ہاں دنیا دا، ہک در تے ڳیا ہاں دنیا دا، جتھ ہر سلطان گدا نظرے، میکوں کیا نظرے۔ قرآن کوں کھولیم، ذکر اوندا ہر ورق اتے جا جا نظرے، میکوں کیا نظرے۔ ما زاغ دی اکھ، والشمس دا رخ، واللیل اذا یغشیٰ نظرے، میکوں کیا نظرے۔ بھاویں ارشد شہ رگ نیڑے ہا، ہیندی نسبت نال خدا نظرے، میکوں کیا نظرے۔ ہک ٻیا عشق دا بند سݨ گھنسو۔ جو اساں رلدے بے گھر لوکیں کوں ہک گھر نظرے، تیݙا در نظرے۔ سبحان اللہ، واہ واہ۔ اساں رلدے بے گھر لوکیں کوں ہک گھر نظرے، تیݙا در نظرے۔ ہیسے ہیݨے لوک کہیں پاسوں کوئی ݙر نظرے، تیݙا در نظرے۔ اساں رلدے بے گھر لوکیں کوں ہک گھر نظرے، تیݙا در نظرے۔ ہیسے ہیݨے لوک کہیں پاسوں کوئی ݙر نظرے، تیݙا در نظرے۔ واہ۔ تے مشرق توں گھن کے مغرب تئیں ٻیا بر نظرے، واہ، تیݙا در نظرے۔ مشرق توں گھن کے مغرب تئیں ٻیا بر نظرے، تیݙا در نظرے۔ ساکوں ارشد رب دے بعد جیکر کوئی در نظرے، تیݙا در نظرے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں رلدے بے گھر لوکیں کوں ہک گھر نظرے، تیݙا در نظرے۔ واہ۔ ہیسے ہیݨے لوک کہیں پاسوں کوئی ݙر نظرے، تیݙا در نظرے۔ سبحان اللہ۔ مشرق توں گھن کے مغرب تئیں ٻیا بر نظرے، تیݙا در نظرے۔ ساکوں ارشد رب دے بعد جیکر کوئی در نظرے، تیݙا در نظرے۔ سبحان اللہ سئیں۔ ہک ضمن دا ہک ٻیا بند سݨسو چا۔ جو محبوب کوں رب فرمایا ہے، محبوب کوں، توجہ کریسو بند تے، محبوب کوں رب فرمایا ہے، جیکوں جئیں جاہ تے سݙ سئیں مارے، او میں مارے۔ محبوب کوں رب فرمایا ہے، جیکوں جئیں جاہ تے سݙ سئیں مارے، او میں مارے۔ تیݙے دشمن کوں کہیں جنگ دے وچ، بھاویں کہیں جاہ تے وی جئیں مارے، او میں مارے۔ واہ واہ، سبحان اللہ۔ تیݙے دشمن کوں کہیں جنگ دے وچ، بھاویں کہیں جاہ تے وی جئیں مارے، او میں مارے۔ ابرہہ دا لشکر کعبے تے تھئے حملہ آور، کئیں مارے، او میں مارے۔ سبحان اللہ۔ محبوب کوں رب فرمایا ہے، جیکوں جئیں جاہ تے سݙ سئیں مارے، او میں مارے۔ تیݙے دشمن کوں کہیں جنگ دے وچ، بھاویں کہیں جاہ تے وی جئیں مارے، او میں مارے۔ ابرہہ دا لشکر کعبے تے تھئے حملہ آور، کئیں مارے، او میں مارے۔ تیݙے ہتھ ہن ارشد، ہتھ میݙے، ایں ڄاݨ جو پتھر تئیں مارے، او میں مارے۔ واہ، واہ۔ سبحان اللہ، واہ، واہ، کیا بات ہے۔ تہاݙیاں ڈھیر محبتاں۔ میں اتھاں چار بند پڑھدا پیاں، ہک ٻیا بند پڑھساں پیا۔ تہاݙی محبت دی چھاں اچ ݙیکھ سوچا جو ہر حسن جہان دا حد وچ ہے، اے ہے لا حد کوئی ٻئی چیز ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر حسن جہان دا حد وچ ہے، اے ہے لا حد کوئی ٻئی چیز ہے۔ جینکوں جوڑ کے جیندے قالب کوں بھنیا پا حد کوئی ٻئی چیز ہے۔ پر جیندے قدمیں تے ہی نہیں پڄ سڳدا، مقام تاں کتھاں رہ ڳیا۔ جیندے قدمیں تے ہی نہیں پڄ سڳدا، کائنات دا قد کوئی ٻئی چیز ہے۔ لکھ خالق حسن بݨائے ہوسن، پر اے ارشد کوئی ٻئی چیز ہے۔ سبحان اللہ۔ ہر حسن جہان دا حد وچ ہے، اے ہے لا حد کوئی ٻئی چیز ہے۔ ایندے حسن توں ودھ کوئی حسن لڳے دل ایجھا کٹھا کائنی۔ سئیں دے حسن توں ودھ کوئی حسن لڳے دل ایجھا کٹھا کائنی۔ سٹ ماکھی ماݨ مٹھاݨ تیݙا ایندے نام توں مٹھا کائنی۔ سبحان اللہ۔ سٹ ماکھی ماݨ مٹھاݨ تیݙا ایندے نام توں مٹھا کائنی۔ تے بیکار ہے او جیندے ڳل دے وچ ایندے عشق دا چٹھا کائنی۔ کائنات نے ارشد اڄ توݨی ایجھا سوہݨا ݙٹھا کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کائنات نے ارشد اڄ توݨی، ہر حسن جہان دا حد وچ ہے، اے ہے لا حد کوئی ٻئی چیز۔ سبحان اللہ۔ جنہاں نیناں حسن حضور ݙٹھا، ننھے چندر دے نور تے تک پوندی۔ جنہاں نیناں حسن حضور ݙٹھا، ننھے چندر دے نور تے تک پوندی۔ تے ایندے عشق اچ تھئے بے چینیں دی نہیں عیش سرور تے تک پوندی۔ سبحان اللہ۔ جینکوں بھاڳن جبل مدینے دے، اوندی نئیں کوہ طور تے تک پوندی۔ کیویں ارشد ݙیکھ بلال دی پئی، نئیں حور قصور تے تک۔ سبحان اللہ۔ آخری بند شان بلال اچ پڑھ تے اجازت چاہندا پیاں۔ سرکار تشریف گھنن، میں مؤدبانہ سلام پیش کریندا پیاں۔ آخری بند، اجازت، بلال دی شان اچ۔ بلال کوں حضرت بلال آکھ سوچا، محبت نال ہک بند میں عشق دے رو اچ کھڑا، ہک حضرت بلال دی شان دا بند، جو جیندی سین کوں شین دا شرف ملیا۔ سبحان اللہ۔ جیندی سین کوں شین دا شرف ملیا، ہے شان کینجھی لڄپال ݙتی۔ اعتراض کوں سݨ تے رات یکی اوں ݙیوے وچ ہنجھ ٻال ݙتی۔ واہ۔ تے اتھ آ تے سوچ ختم تھی ڳئی، کر آخر عشق کمال ݙتی۔ او توݨی ارشد ݙینہہ نہیں تھیا، نہیں جے تئیں بانگ بلال ݙتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔